اي سنڌ امان، اي سنڌ امان، اي سنڌ امان، اي سنڌ امان، آئون جيڪڏهن جوانيء ۾ ماريو وڃان ته منهنجون اکيون گم ڪيل ڪارڪنن جي مائرن کي ڏجان، جيئن انهن اکين کي هو پنهنجي پٽ جي اچڻ جي آس ۾ سدائين راهن ۾ وڇائي ويهن. اي سنڌ امان، اي سنڌ امان، آئون جيڪڏهن جوانيء ۾ ماريو وڃان. منهنجي دل ڪڍي انهن جي محبوبائن کي ڏجان، جيڪي محبوب کان بغير انيڪ پل صراطن جا پنڌ ڪنديون رهن ٿيون. اي سنڌ امان، اي سنڌ امان، آئون جيڪڏهن جواني ۾ ماريو وڃان، ته منهنجون قبول ٿيل دعائون انهن جي ڀيڻن کي ڏجان، جيڪي ننڍپڻ جا رانديڪا گڏ کيڏڻ جو سامان ڏسي اکيون آليون ڪري ڇڏين ٿيون. اي سنڌ امان، اي سنڌ امان، آئون جيڪڏهن جواني ۾ ماريو وڃان، منهنجا مضبوط ڪلها انهن جي ڀائرن کي ڏجان، جيڪي پنهنجي پوڙهي پيء جي ڪلهي سان ڪلهو ملائي بيهي سگهن. ۽ باقي منهنجي هيء للڪار سنڌ جي غيرتمند هلالي پٽ ۾ تقسيم ڪري ڇڏجان. آخر ۾ ايترو چئي ڇڏجان، مرسون مرسون سنڌ نه ڏيسون. حق سچ لاء سينو تاڙي وڙهڻ وارن جوانن جا لاشا اڪثر جوانيء ۾ نڪرندا آهن. اسان سنڌ تي ڪلمو پڙهڻ وارا، سنڌ جا حلالي پٽ. اسان جي جنگ اڄ جي يزيد سان آهي. اي سنڌ امان، اي سنڌ امان.